الاسم الكريم يا حبيبي. الاسم تاج محمد. وينك عايشين فيه؟ الطايف. كم لك سنة؟ 24 سنة. مع العتبان؟ ايه. وش عندك من قصايد؟ وش من القصايد؟ عطنا اللي تعرفه اللي تحافظ. هذه هي قصة طويلة بس بعطيك. عطنا طرفها طرف. يقول يا تاج هات البوك واكتب قصيدة، قصيدتين مقدار 15 بيت. أحلى من اللي ماله فوق الجريدة وأحلى من السكر على كأس شربيت. اخترتها من كل جملة مفيدة. تشرح غرايب قصتي يوم غنيت، سافرت من داره لدار بعيدة، دار ورا جنب البحر يوم جو بيت، النفس تدفعني لمتعة وكيدة، ويا كثر ما سافرت يا كثر ما جيت امشي مع السودان واعطوا عميده، وادفع لهم يا تاج والله وزريت وادفع رسوم الصيد قدام رصيده. والله يا ما اخذت وعطيت، ما اخذت من شف علوم من عديدة، وشبيت النار من ورا بير كوميت، صدني وفدني واستوت القصيدة. صافت محطتنا على كل توقيته، وسجلت في التاريخ قصص فريدة، انا وابو هاني الجيب وشفرليت، وثلاثة من البندق بنقى حديده. الله. ضرايب هي من حيث حطيت، يا ما سحبت مكعب القرن بيده، ويا ما على لحم الاضاحي تعشيت، ويا ما على طرد الجواز العنيده، والروح تطلب كل مسبحكم سيت، يوم عن دروب جديدة مثل الرجال اللي هم في قنص صيد، والبيض وهو العزائم الشديدة اللي بنوا جداري على ما تمنيت. جعلكم سالمين. صح لسانك. هذه.